با عرض سلام دوستان و علاقمندان ورزش و دلباختگان رشته WT نماد المپی. اینجا ما میرویم به شرح رقابت های روز اولی مسابقات جمهوریوی رشته WT یا تایکواندو میگویند، نماد المپی که دلباختگانش خیلی زیاد است. حالا سراول حالت سنجش بود و دوستانبک از شهر دوشنبه از کناری کبود بر مقابل رقیبش عبدالکریم میرمحمدов از ولایت ختلان رقابت را آغاز کردند. حالا اولین ضربه های به امتیاز، ببینید دو امتیازی که از جانب ورزشکاری شهر دوشنبه دوستانبک بسیار هم خوب به هدف رسانده شد در بدن. حالا برآمدن از اینجا همچنین باید دوستانبک نو است از ضربه زده خود را کنار نبرد، چون از کنار میبرد او از جانب داور تنبیه نشان داده می شود. حساب 2-1 است به سود دوستانبک و این ورزشکار شهر دوشنبه از کنار کبود با کلاه کبود ضربه هایش به سر یا به کلاه و با بدن رقیب در اینجا پروتکتور میگویند بسیار خوب است. این ضربه نوبتی 2 امتیازه با پروتکتور. باز ضربه های خیلی جذاب دوستانبک. این ورزشکار شهر دوشنبه را در راوند اول خیلی پیشرفت کرده است. ببینید رقیب عبدالکریم از میدان میبراید و از جانب داور تنبیه اول برای او نشان داده می شود. 2 دقیقه برای هر راوند جدا گردیده است. اگر در راوند دوم دوستانبک با همین امتیاز پیش رود پس حجت برای راوند سوم نیست، اما در اصل 3 راوند است. در حالت برابر بودن خالها آخران ضربه امتیاز آور ورزشکار را پیروز میگرداند. 8-1. حالا برآمدن دور گریختن از رقیب باز یک امتیاز دیگر را برای دوستانبک شاکرов هدیه می کند. این ورزشکار شهر دوشنبه بسیار خوب و جذاب. عبدالکریم اکنون 2 امتیازی پروتکتور زدهش او را حساب را کمی دیگرگون می سازد. 10-3. راوند اول جنبست کردید با حساب هرچند که زیاد هم باشد نتیجه مثلا حساب، ولی 1-0 همون در مجموع نشان میدهند. حالا اکنون حالت تکرار را برای ما پخش میگردانند و ما منتظر به راوند دوم. اگر راوند دوم به سود دوستانبک جنبست شود حجت برای راوند سوم نیست. حالت تکرار را در اینجا مشاهده میکنیم. بار اول است که در این شکوه و شهامت بلند از جانب فدراسیون WT تاجیکستان چنین مسابقات برگزار میگردد. این هم از سر کار آمدن رهبریت نوی فدراسیون المپی WT است. خوب است. امروز ببینید مربیان کار خود را میکنند، داوران کار خود را میکنند، ورزشکاران در کار خود هستند، همه در پی اجرایش وظیفه های خود هستند. خب اکنون میرویم به تماشا و شرح راوند دوم. دوستانبک به سوی رقیب همان ضربه میزند. اولین امتیاز برای دوستانبک برای رقیب برآمدن. این گلمه که برای مسابقات امروزه
آراسته شده است. قبلا اینها نبودند. حالا به طور جهانی حتی المپی یک ضربه دوستانبک کن داشت که رقیب را زمین آورد. ضربه از کمربند پایان حساب نمی شود. این ضربه های ممنوع هستند در تایکواندو WT. پراتکتور پوشیدند، کلاه دارند. پیوسته دوستانبک هجوم میکند. هجوم های او برای افضلیت می آورد. دقیقه باقی مانده است از راند دوم. در تایکواندو WT نقش کلان این ضربه های پایی است. مربی دوستانبک روی نوار بود. لحظه میتواند اعتراض کند برای اگر ضربه را شاگردش به نوبت گرفته نشود. 4-0 بسیار عالی کار میکند. برای عبدالکریم مشکل است رسیدن به رقیب. این بار پنجم است که از جانب داور مرکز برای عبدالکریم تنبیه اعلان می شود که اعتراض دارد. این برد است. این برد است و پیش از مهلت دوستانبک از شهر دوشنبه غالب برآمد. وزن های 54 کیلو دوستانی عزیز در رقابت های مقدماتی اینجا آغازی کار کردند، اما از روی این نبرد ها رقابت های اول هستند، ولی اینها لکه به مرحله های نیم بدن نزدیک میشوند. میرویم به دیدار جدید. دیدار نو بعد از چند لحظه شروع خواهد شد. کریموف سیراج‌الدین بر مقابل رحیموف شهرت میان هم دیگر مبارزه میبرند. اکنون جفت دوم برای مبارزه بردند، حاضر شدند. یکی کریموف، دیگری رحیموف. سیراج‌الدین بر مقابل شهرت در حالت تیستی.
каримов муқобили раҳимов шоҳрат. аз канори кабуд раҳимов сироҷдин аст ва бар муқобили раҳимов шоҳрат. ҳоло инҷо аз шаҳру навоҳӣ тобеи марказ аст. сироҷдин ва аз шаҳри кӯлоб шоҳрат аст. аз вилояти хатлон се даста дар инҷо ҳузур дорад. хатлон 1, 2 ва 3. шоҳрат зарбаҳояш бисёр олӣ аст. ин буд ки шоҳратро 2 имтиёз, вале сироҷдин ҳам 2 имтиёз пайдо кард. шоҳрат ҳамоно дар муқобили рақиб бо зарбаҳои шадидаш 2 имтиёзи аввал ва бисёр ҳам хуб аст. ҳоло имтиёз барои шоҳрат барои баровардани рақиб ва аввалин танбеҳ барои сироҷдин каримов. шоҳрат ҳисобро 7-2 мекунад. бархурд бисёр қавӣ мешавад. барои шоҳрат ҳам мушкилӣ меояд, ба хотире ки ҳарчанд ки ӯ дар пеш аст. ҳеҷ зарбаи агар нишонрас мешуд бисёр олӣ буд. тайм аут ё истироҳат дақиқаи даври аввал 1-0 ба суди шоҳрат раҳимов. ҳолатҳои такрарро барои мо коргардон хуб сари вақт нишон медиҳад ва барои мо осон мегардад ки то бубинем чӣ гуна зарбаҳо дар ҷараёни раундҳо ба ҳадаф расиданд. ҳайати техникӣ телевизиони варзиш, ҳайати дастаҳо хуб кор мекунанд. акнун дар раунди дуюм ҳоло шоҳрат барои ин зарбаи бисёр
دردناک بود از جانب شهرت رحیموف. چون این ضربه های دردناک میتواند که امتیاز بلند دهد. در کلاه چه پیش سر است چه پشت سر است بسیار خطرناک و امتیازش بلند است. اگر این ضربه را چرخ زده اگر اجرا کند 2 امتیاز دیگر بالاتر میگیرد. شهرت عالی کار میکند. مخلصان شهرت برای او کف میکوبند به خاطر هنرش. این شهرت است از کنار سرخ، سراجدین باشد از کنار کبوت. اوه فرین برای سراجدین 2 امتیاز را هم بالاخره اسقاط کرد. حساب را نزدیک کرده ایستاده است. برای چند ثانیه دیگر میتواند که راوند سیوم برد، اما امتیاز نوبتی برای شهرت است. نه، حالا داور چی را نمیبیند. مقصد داور در اینجا امتیازی نمیبیند، از این خاطر خاموش است. در حالت دیدن و فعال بودن حتما نشان خواهد داد. ضربه نوبتی شهرت باز امتیاز آورد. انا این نوبت تنبیه برای سراجدین است. 11-6 ثانیه ها باقی مانده است از راوند دوم. برآمدن سراجدین تنبیه نوبتی می آورد. رحیموف خیلی فعال بود و فعالی خود را طویل نظر نگاه می دارد. این برد است برای شهرت. اکنون شهرت با داستانبک مبارزه خواهد بود. مخلصان، نورسان، جوانان و ورزشکاران هستند که در اینجا حضور دارند و هر یک دیدار را خوب دستگیری میکنند. اکنون داور عوض گردید. این رفری مرکزی جفتی جدید را برای سنجش
لباس ها حالا امر نکرده است. نوک سنجش می شود. کار میکنند. از کنار سرخ کبود کار کرد. سرخ هم کار میکنند. خب اکنون از کنار کبود این سروش مخصوموف است و از کنار سرخ باشد همراخان کریموف. وزن همانا 54 کیلو است. رقابت شروع شد. پهلوانی کنار کبود شهر دوشنبه است و پهلوان خطلانی باشد همراخان کریموف است. مکتب دوشنبه از روی تجربه از خطلان خیلی بلند فرق میکند و امروز مکتب خطلان و دیگر ولایت شهر و نواحی تابع مرکز تایکواندو هم رشد میکند. سروش 2 امتیاز دارد همراهان با 1. خب 3 امتیاز دیگر را سروش از خود میکند. ضربه طلایی بسیار امتیاز بلند دارد. اگر دیده در اینجا سروش خیلی ماهرانه کار میکنه. نابسته از آنه که از میدان هم رود ولی ضربه هایش نشان است و دیده و دانسته. همراهان هم 1 امتیاز به دست میارد. ولی سروش همانا نشان گرفته است پروتکتر رقیب. امتیاز را بالا میبرد سروش. مخصوموف حساب 10-2 است. بسود مخصوموف سروش. جمع بس شد. راوند اول اکنون داور مرکز برای راوند دوم دعوت کردن جفت اشاره کرد. چمپیونات کشاد جمهوری تاجیکستان اوید به تایکواندو WT میان بین کلانسالان است. بین نورسان و جوانان مسابقه جمهوری است. اما چمپیونات کشاد تاجیکستان میان کلانسالان چمپیوناتی که بهترین ها را پیدا میکند. در راوند دوم ببینید ضربه های خوب باز هم
سروش با کار میبرد. این از تجربه غنی سروش ورزشگر شهر دوشنبه مقسوموف خبر میدهد. احتمال است که چون دوره اول احتمال است که سروش پیش از مهلت رقابت را جمع بست کند اگر حساب را بالا برد. به هر حال حالا ما منتظر حالا اکنون همراه خانم 3 امتیاز را پیدا کردین. ضربه او نشان داد. اکنون حالا رقابت ادامه می‌یابد. در اینجا افضلیت 5 بر حساب را برعکس حال ببینید در اینجا همراه خان پیش میبرد. میتواند که راوند سیوم هم پیشکش شود. احتمال است همراه خان اما برای راوند سیوم احتمالیت دورتر می شود. حساب بالا می رود 9 بر 7. یک ضربه خیلی نشانرس دیگر از جانب سروش است و این سروش حالا بالا به نبرد است و این بردیو است. فکر میکنم دیگر راوند سیوم نمی شود. برد برای سروش مقسوموف. اکنون جفتی وزن میگردد دوستانی عزیز. در وزن 54 کیلو اینجا پرچم های کمیته المپی تاجیکستان، فدراسیون جهانی و فدراسیون داخلی، تایکواندو WT و همچنین مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه
که در این مسابقات فعال هستند. جفت نو آماده نبرد هستند. حالا رستمجان زاکرов از کنار کبوت بر مقابل فیض‌الدین شادینوف از کنار سرخ. اوه، یک ضربه عالی از جانب فیض‌الدین. ناکداون. ببینید چگونه ضربه قوی بود. اولین بار ما حالت ناکداون رو دیدیم. اعتراض از جانب مربی فیض‌الدین شاهدینوف. حالت تکرار را طلبگار هستند. امین ضربه را مربی فیض‌الدین شاهدینوف از همین ضربه را از داوران طلبگار است. دو امتیاز بله برای او هدیه کردند. دو امتیاز دیگر فیض‌الدین شاهدینوف با حساب 5-0 پیش می رود. این ضربه او بود. فرین فیض‌الدین شاهدینوف در رقابت خوب بود در لحظه های اول. حالا بار دوم تنبیه میگیرد. حساب را بالا میبرد. دیدید؟ آفرین. رستمجان با وجودی ناکداون گرفتن اکنون فعال می شود. اوه، فیض‌الدین باشد رو به باخت است در راند اول. حساب ببینید هرچی بالا می رود و رستمجان زاکرов پیوسته رقیب را زیر ضربه ها قرار می دهد. 10-7. بسیار نبرد جالب. حالا با گذشت 1 دقیقه حساب نزدیک 10-10 هست. آفرین. ده برده. این رقابت احتمالیت راوند سیوم رو هم کردن ممکن است، چون که ببینید برابری و والا اکنون رستمجان 2 امتیاز دیگر بالا رفته است. امتیاز برای فیض‌الدین 11. بله اگر فیض‌الدین 1 ضربه نشان است در همین لحظه با کار برد شاید و پیروز شد، اما رستمجان برای فیض‌الدین امکان نمیدهد. زاکرov
فایزیدین در دوره های اول یا راوند های اول بسیار در لحظه های اول فعال بود ولی راوند اول رو باخت. 1-0 مسعود زاکیروف. در حالت تکرار ضربه های نشانرسی جفت رو میبینیم. اکنون میرویم به تماشای راوند دوم. رستم جان زاکیروف مقابل فیض‌الدین شاهیدینوف برای هم مبارزه را آغاز کردند. 4-1 است. این امتیاز ندو ضربه نوبت. فیض‌الدین از کنار سر را در نظر داشت. 5-1 می شود. اعتراض دارد مربی فیض‌الدین. طلبکار برای 3 امتیاز برای فیض‌الدین. 4-5 می شود. اشاره داور برای نبرد کردن. اگر فیض‌الدین حساب را بالا برد راوند سیوم می شود و اگر نه رو با باخت دارد. هفت بر 4 5-6 برعکس حال اینجا. حساب برابر می شود. 6-6. اوه یک ضربه رستم مخلصانش زیاد هستند. اما این ضربه های فیض‌الدین هم رستم را زیر فشار می آورد. فکرم اینجا رستم زاکیروف از ضربه فیض‌الدین لط برداشت. راوند سیوم در نظر است. راوند سیوم در نظر است. رسیدن
رستم به هدف در راند دوم مشکل است. دو ورزشکار است یک منطقه، اما راند سیوم می شود. برای رستم اکنون برد مشکل شد. اکنون راند سیوم راند حل کننده است. کی در اینجا غالب می شود؟ او دست بالا خواهد شد. کی بیشتر امتیاز با دست می آورد. حتی یک خالی آخران می تواند که نفر آخران ضربه زده را دست بالا کند. فیض‌دینی که در راند دوم فعال بود، حالا اکنون رو به باخت دارد. اما قدم به قدم به رستم جان نزدیک می شود. ولی اینجا 8-5. اوه حساب برابر می شود. فیض‌دین با رستم جان حساب را برابر می کند. احتمال اکنون اینجا لحظه های بسیار هم پر حساس فرا می رسد. یک خال برای فیض‌دین هدیه می شود. مربی رستم جان روی نوار بود. حساب و سود فیض‌دین است. احتمال است که اوه نو با نو اکنون همین لحظه اگر جنگ بس کرده رستم جان بالا میبرد حساب را.
10-11. برای فیضی کافی است یک ضربه زند، اما برای رستم جان نگاه داشتن نیست. اوهو، فیضیدین پیش می رود. یک خل فرق می کند. حساب جان بس می شود. این برد فیضیدین است. فیضیدین شویدینوف از کنار سر در اینجا دست بالا می شود. حیات تازه داوران است اینجا پیشکش شد و باقی مانده است که جفت را با میدان بیارند. بینایی رحیموف از کنار کبوت و کریموف، میرزا کریموف، احسان از کنار سرخ. وزن 58 کیلو می شود. از 54 به 58 می رویم. داور محض صدا می برارد به خاطر که ورزشکاران حضور دارند. احسان در می ماند. بینایی علاقه آماده است در مرکز میدان و منتظر رقیب است. حریفش هم احسان
Mirzo Karimov ba maydon omad. тест گناهکار میکند. پراتکتر هم از کنار کابودولو همچنین بله اکنون راوند اول شروع شد. میرزا کریموف اولین امتیاز رو به دست آورد. یک بر صفر در راوند اول. ضربه های قوی به کار می‌رود. پنج بر یک بینایی در پیش است. راوند اول 9 بر 1 بینایی رو پیش میبرد. باز یک ضربه سه امتیازه برای محمد کریموف احسان هم داده می شود. یک بر صفر در مجموع راوند اول به سود بینایی جان بست می شود. اکنون می رویم به دیدار راوند دویم. اگر بینایی چون راوند اول فعال شود پس برد نصیبی او است. اگر این راوند را احسان یک امتیاز حداقل از رقیب بالا برد پس راوند سوم هم پیشکش خواهد شد.
зарба ба кола 3 имтиёз овард барои Мирзо Каримов Эҳсон ва ӯро як лаҳза умедвор барои раунди сеюм кард, аммо бои 2 имтиёз бохт. ҳоло бохта истодааст, аммо метавонад ҳисоб ҳар лаҳза тағйир ёбад. ин имтиёзи навбатӣ аст, нокдаун аст. дуюмин нокдаунро мо мебинем. бисёр олӣ биноӣ. вақт ба анҷом мерасад, бурди биноӣ аст. панҷоҳу ҳашт кило аввалин бурд барои биноӣ. Рахимов ин ҷуфти ҷадид, яке исфандиёр Алидодов аст ва дигаре Эҳсон Нарсколов аст. Алидодов аз вилояти мухтори кӯҳистони Бадахшон аст ва Эҳсон бошад варзишкар аз шаҳру намои тобии марказ. тест мегузаронам. тест бале, фаъол ҳастанд. довар ишора барои набард мекунад. исфандиёр бар муқобили Эҳсон шурӯъ карда рақобатро.
ҳисоб 3-2 ба суди варзишгар ҳисор шаҳру навои тобаи марказ. эҳсон ҳисобро боло мебарад. пай дар пай зарбаҳои нишонраси ин варзишгари ҳисорӣ ӯро ба пеш мебарад. ده барда мешавад. як зарбаи алидодов ҳам ҳисоби ӯро каме пештар мебарад. 12-5 мешавад. ҳоло як имтиёзи дигар барои эҳсон ба хотири камфол баръакси ҳол 6-11 мешавад. инҷо эҳсон камфол буд. ҳисоб боло меравад. эҳсон доимо дар интихоби зарбаҳо ба нишон мерасонад. ҳабдаҳ бар ҳафт ҷамъбаст мешавад ва раунди аввал ба суди эҳсон. ҳоло акнун инҷо рақобат хубтар ва беҳтар шуда истодааст. дар раунди дуюм низ эҳсон фаъолиро аз даст намедиҳад. доимо пешсаф аст. пешсафӣ як бори дигар аз фаъолиу нишон медиҳад. эҳсон Назруллоев, Исфандиёр Алидодов
اولین امتیاز برای اسفندیار در راوند دوم. جو 11 بر 4 می شود. 12 11 بر 5. اعتراض دارد مربی. احسان این давлатшоҳ мирзоев аст, довари дараҷаи байналмилалӣ ки дар тайквандо ҳатто дар бозиҳои олимпӣ доварӣ кардааст. ташаккур барои рӯйнавор овардани ин довари дараҷаи байналмилалӣ аз ҷумҳурии тоҷикистон. ва акнун қарори давлатшоҳ мирзоев ҳамон кори эҳсонро дар пеш мебарад. 15 бар 5, 18 бар 5. ин ба фикрам бурд аст дигар. эҳсон ҳоло дар вазни 58 кило эмомзода ҷовидон аз хатлонду бар муқобили лоиқҷони шӯҳрат миёни ҳамдигар оғози набард карданд. 6 бар 2. هفت بر 2 در اینجا. حساب بالا می رود. امامزاده بسیار هم ضربه ها زیادتر میشوند. یک بر 0 در اینجا تابلو نشان میدهد که امید ستاروف
فراز امامقلوف را در دور اول با حساب 14-2 شکست داد. فراز امامقلوف از ولایت مختار کوهستان بدخشان است. حالا با سبب دیر ماندن جاویدان امامزاده و شهرت لایق جان، اینجا جفتی دیگر بود. امید سعترف برای مقابل فراز امامقلوف نشان میدهد تابلو. راوند دوم اکنون پیشکش می شود. معلوم است که امید تجربهش نسبت فراز زیادتر می باشد. همین است که امید دائما رقیب را زیر ضربه های خود قرار می دهد. 4-0. هر یک ضربه که به سر رقیب می زند، این ضربه ها امتیاز بلند را هدیه می کند برای امید او را برای پیروزی زیادتر می کند. بر 0. احتمال است که این رقابت نیست پیش از مهلت جمع بست شود. نه بر 0. ده بر 1. این برد است برای امید و غالبیت نصیبی او شد. تست برای گذراندن اینجا کار میکند. کلاه نظر میکنند و کلاه هم کار میکنند. اکنون برای رقابت دوستانبک با شهرت مبارزه میبرد.
وزن 54 کیلو. حالا دوستانبک شاکرов مقابل رحیمов در وزن 54 کیلو این مراتبه دوم است که به میدان وارد می شود و در دور مرحله دوم با شورای داور اکنون رقابت شروع شد. ببینید از هر دو جانب اولین ضربه ها روانه می شود و امتیازی نیست. در حالت پراتکت رسانیدن امتیاز در تابلو باید نمایش داده شود. این جفت که حالا میدان هستند هر دو در دیدار اول دست بالا شده است با امتیازهای بلند. دو امتیاز اول برای پراتکت ضربه رسانیدن از جانب شهرت، ورزشکار شهر کولوب. دوستانبک تجربهش نسبت به شهرت زیادتر است. جو همین بود که دوستانبک ضربه 3 امتیازه را از خود کرد. دوباره در اینجا برای دوستانبک امکانیت بود فله. یک امتیاز. حساب 4-4 می شود. برابری حساب را می بینیم به خاطر که اینجا دوستان آخران ضربه از جانب دوستانبک بود. همین طریق دور اول به سود این ورزشکار شهر دوشنبه جنبش شد. برای راوند دوم رفتن اینجا شروع شد رقابت.
برای شهرت اولو راوند دوم امکان داده است. کم راوندهای دوم سوم را ما دیدیم ولی احتمالیت برای راوند سوم در همین رقابت هم هست. جا داستانبک مربیش اعتراض میکند که ضربه شاگرد مد نظر شد. نه حساب نیست. حساب 2-3 به سود شهرت. رحیموف جریان دارد در راوند دوم. حالا شاکروف با ضربه های نشان رسی خود حساب را بالا برد. اما این نقطه نهایی نیست. هر نوبت میتواند که حساب تغییر یابد. این بردی شاکروف است. در همین رقابت برای برآمدن به قسمت های فینالی مقسموف با شایدینوف جفت دوم. داستانبک شاکروف در وزن 54 کیلو اولین نفر است که به قسمت فینال رفت. اینجا با سبب لات برداشتن رقیب غالبیت نصیب شریپوف. اینجا فینالیست های وزن 54 کیلو معلوم شدن. حالا اکنون برای معین کردن فینالیست ها یا غالبان یا قسمت های فینالی وزن 58 کیلو اعلان میشود.
اکنون این جفت است که یک بینایی از خطلان است و دیگر احسان شهر و نوای توبه مرکز است. برای برآمدن به قسمت فینالی آنها میان همدیگر رقابت را آغاز میکنند. و اولین ضربه ها به امتیاز میان آنها به کار می روند. این ضربه های بسیار جذاب هستند ولی نشان راست نیستند. 1-0 برای احسان برآمدن از گرین بود که برای او تنبیه دادن و این تنبیه امتیازی آورد بهر بینایی. دو بر 0. اینجا امتیاز است که بینایی را با پیش میبرد. راوند اول چند ثانیه دیگر باقی مانده است. و 1-0 به سود بینایی. حالا راوند دوم است. احتمال است که راوند سیوم هم شود. این وابستگی از نتیجه راوند دوم است. در راوند اول در اصل بینایی خیلی آنارش فرق کننده بود نسبت به رقیبش. برای راوند دوم داور اشاره کرده است و رقابت با ضربه های هر دو 1-0 می شود. حالا چون پیشتر دور اول بینایی فعال می شود.
امتیاز دیگر را و اولین تنبیه برای بینایی است. 1-3. هم امتیاز بینایی به دست می آورد، هم امتیاز از دست می دهد. این ضربه نکداون بود. دو امتیاز دیگر بالا برای او دادند. اکنون حساب را ببینید. 12-4 می شود. امکان دارد که در اینجا بینایی با 2 امتیاز دیگر به دست آوردن پیش از مهلت حتی رقابت جنبش شود. اما بالا ضربه های پایدار این حرکت برد است. پیش از مهلت برای قسمت فینال برآمدن بینایی دست بالا شد. لایق جان شهرت برای برآمدن به قسمت فینالی بر مقابل امید ستارов مبارزه میبرد.
оло дар бархурди аввалин барои баромадан ба қисмати финалӣ ҷуфти дуюм. зарбаи имтиёзоваре нест аз ҷониби ҷуфт. ва умедро аввалин бор камфол мебинад довар. қадар нақш надорад ин имтиёз, вале бояд бале ҷонабар бошад. ду бар як. аз умед дида лоиқҷонро лоиқи имтиёз кардааст. ҷон боз се имтиёзи дигар ба даст меорад ва дар раунди аввал бо ҳисоби 4-1 дар пеш аст. هفت بر یک. نه بر یک. اوه امید هم امیدش برای پیروزی زیاد است. دیدید قریب است که امید با رقیب برابر میشد. یک بر صفر با سودی لایقجان. راوند یکم. اکنون دور دویم آنها با هم روبرو میشوند.
لویرجون در دور دوم همانو پیش‌صفی رو از دست می‌دهد. خوب کار میکند. هرچند که رقیب هم از او اطراف رفته نیست، برعکس با او برابر هم شدنش احتمالیت دارد. پنج بر 9 10 بر 5 برای هر دو داور تنبیه داد. امید هم برای رسیدن به رقیب حرکت میکند. ضربه 3 امتیازه بود برای لایقجون. اما اعتراض میکند مربی امید. حالا امتیاز امید به دست آورد بعد از اعتراض مربیش و حساب انقریب که برابر نزدیک آمده است برای امید. میتواند که حالا برعکسی حال می شود. داوران با اینجا فکر میکنم داور چرا میکند که نیست. یازده بر 9 حساب باقی میماند. مربی امید هم برای شاگرد امید داشت که امتیاز به دست بیاورد.
چند ثانیه دیگر برای بالا دست آوردن امتیازهای نوبتی اینها مبارزه دارند. ضربه امید باز یک امتیاز دیگر 14 برنامه شد. این برد برای امید است. لایق جان، من معذرت میخوام، لایق جان شهرت است که لایق جان از دوره دوم هم خیلی فعال بود ولی امید ستارف در این نبرد لایق جان بسیار عالی کار کرد. فینالیست های وزن 58 کیلو هم معین شدند. حالا می رویم وزن بالا 63 کیلو. خدابردی مقابل رقیبش از کنار سرخ دعوت شد. خدابردی مقابل لایق دولت زاده. با خاطر که اکرم زاده رقیبش نبود با دوره منبعه رفت و حالا خدابردی پهلوانov مقابل لایق دولت زاده با نتیجه 3-2 به سود لایق دولت زاده از کنار سرخ وزن 63 کیلو. بحث داوران می شود. خوب است وقتی که بحث میان داوران می آید و اونها همدیگر مناظره می کنند.
حساب پای هم تغییر می یابد. هر نوبت و هر لحظه بسیار رقابت خوب و خوش میگذرد. شور و شوق ادامه دارد. هشت. ببینید در اینجا لایق هم پیشرفتی رو از دست نمیدهد و همچنین حریفش هم. لایق هم برای رقیب امکان نمیدهد تا نزدیک شود. یک بر صفر راوند اول به سود لایق جام شد. برای ادامه نبرد دوستان عزیز اینجا نماینده ولایت مختار کوهستان بدخشان مقابل رقیب از شهر دوشنبه ادامه نبرد میکنند. خدای بردی از کنار کبوت است نماینده ولایت مختار کوهستان بدخشان. لایق باشد این است شهر دوشنبه.
حالا با گذشت نزدیک 1 دقیقه از راوند دوم نتیجه 0-0 است. لایق 3 امتیاز را برست. این نماینده ولایت مختار کوهستانی بدخشان بود. لحظه روی نوار بسیار خوب. مربی جوانی که در این ولایت دوردست شاگردانی اصیل خیش را در نماد تایکواندو WT تیار میکند. این نمادی که المپی است و مخلصانی زیاد هم دارد. جا دوباره است مربی کناری ولایت مختار کوهستانی بدخشان نشان داده شد، ولی شاگرد را مصلحت میدهد که او باید پیش رود وگرنه با این رقابت حالا رو به باخت دارد. چند ثانیه دیگر باید خدای برده ضربه های نشانه است. ببینید اکنون آفرین یک ضربه زد، ولی ضربه که 3 امتیاز را برآورد، ولی باز هم برای حساب آفرین. چند ثانیه دیگر امکانیت دارد خدای برده، اما حساب یک ضربه دیگر اگر خوب میزد دو بار 0 برده رقیب است. نماینده شهر دوشنبه لایق آفرین. با وجودی همه این ما خیلی خرسند هستیم که امروز که رقابت میان ورزشکاران مرکز یعنی پایتخت جمهوری تاجیکستان و ورزشکاران ولایت ها شهر و نواحی تابع مرکز رقابت سالم است. این از اون درک میدهد که این نمود ورزش الکی رشد میکند در دیگر جای ها. دولتزاده لایق این هیئت منتخبی دسته ولایت مختار کوهستانی بدخشان است. خوب هم مخلصی میکنند، خوب هم متحدی میکنند و این بانوانی که در اینجا همچنین برای تماشای رقابت های امروز جمع آمدن. آفرین. در مسئله متحدی و در مسئله مخلصی در دلخواه نمود ورزشی که در جمهوری تاجیکستان برگزار میگردد، مخلصانی دسته منتخبی ولایت مختار کوهستان بدخشان شهر کلاب خیلی فرق کننده هستند. بسیار دسته های فعال هم دارند و مخلصان فعال هم دارند و آداب بلند مخلصی را هم به جا میارند. اظهار سپاس به چنین مخلصانی که برای دستگیری و نیرو بخشیدن ورزشکاران همیشه دست جمعانه کف میکوبند. ما نیز به
متحدی آنها احسن میخوانیم. مخصوصا همین دو دسته ای که من گفتم، ولایت مختار کوهستان بدخشان و همچنین شهر کلاب بسیار متحد و دستگیری خوب میکنند. اکنون در وزن 63 کیلو جفتی نوتی در قسمت های نیم نهایی مبارزه میبرند. اینجا فروخ با هر دو فروخ ها یعنی همدیگر سنجش میگذرانند. هر دو فروخ است. مخلصان که فروخ میگوید یکی بیگ نظرف و دیگر فیض‌اللهیف. بیگ نظرف از کنار کبوت و فیض‌اللهیف که امتیازی 3 دارد از شهر دوشنبه. بر مقابل یکدیگر نبردها شجاعتمندانه و با امتیازهای بلند پیش برد. فرقیت میان ورزشکاران شهر دوشنبه است، با وجود این تجربه آنها خوبتر است. حساب بلند فروخ برو از رقیب سر بالا نشان میدهد، سر و پا بالا نشان میدهد. یازده بر یک بر 0 هدیه برای دوره اول. فیض‌اللهیف از کنار سرخ دائما رقیب را زیر ضربه های امتیازدار قرار میداد. این راند دوم است که 3 امتیاز دیگر را برای فیض‌اللهیف هدیه کرده است.
میکنم پیش از مهلت این نبرد اینجا بس میگردد. اینجا بست شود. نه جام بست و پیروزی با فیض‌اللهیف. وزن 68 کیلو نورالله با نامدن رقیب اینجا غالب دانسته شد. مجنونوف نجمیدین، رستموف نور محمد دعوت میشد. وزن 68 کیلو تست میگذرانند. حالا هر دو با یک ضربه هر دو به کار در آمدند. نجمیدین مجنونوف از کنار کبود بر مقابل نور محمد رستموف، هر دو از یک منطقه شهر و نواحی تابع مرکز. اولین ضربه ها از جانب مجنونوف امتیاز آورد.
مجنونوف حساب را 10-3 کرده است. نجم‌الدین مجنونوف در راوند یکم فعال بود و این فعالی او را در دوره اول کامیاب کرد. حالا دوره دوم در پیش انتظار است. میرویم با تماشای لحظه های خاطرمان از ضربه های نجم‌الدین مجنونوف. این دوره دوم است که شروع شد. نجم‌الدین در دور دوم با حسابی 4-3 در پیش است. نور محمد رستموف تواند که همین امتیازهای نوبتی پیروزی کامل را هدیه کند برای نجم‌الدین. این علاقه پیروزی است برای نجم‌الدین. رجب افشیر افکان بر مقابل مرادوف نورالله. اینجا سیاد
مقابل لایق. با هم مبارزه را بعد از چند لحظه آغاز میکنند. سیاد اکرمزاده است و لایق دولتزاده از کنار سرخ. سیاد اکرمزاده از کنار کبوت است. آنها برای برآمدن به قسمت فینالی در وزن 63 کیلو میان هم مبارزه میبرند. همین است اکرمزاده و دیگر دولتزاده. حالا مخلصان لایق از کنار سرخ است او زیاد است. او از شهر دوشنبه است. سیاد باشد از ولایت ختلان از کنار کبوت. اولین ضربه ممنوع از کمربند پایان که برای لایق امتیاز آورد. لایق با 2 امتیاز سیاد را پیش گذاشته است. حساب برابر میشود 2-2. لایق دم بدم از رقیب در پیش است. یک بر صفر دور اول با سود لایق جانباز شد. در دور دویم اکنون حساب 1-2 می شود.
سیاد پیش می رود. اما لایق باز بس حساب می شیطاند. جوان قریب که برابری است. برابری که هر لحظه میتواند ثابت بدهد. حتی برای لایق صدا میکنند. دو بار صفر این بردی لایق است و همین طریق به قسمت فینالی وزنی 63 کیلو رفت. دولت زاده لایق. این دومین جفت است که در وزن 63 کیلو برای راه یافتن به قسمت فینال تلاش میکنند. فاروق پهلوانوف بر مقابل فاروق فیض‌اللهیف. در وزن 63 کیلو یک بار سه فاروق است. یکی فاروق پهلوانوف، دیگری فاروق بگنظرف و سومی باشد فاروق فیض‌اللهیف. دو فاروق بگنظرف و فیض‌اللهیف میان هم مبارزه بردند. فیض‌اللهیف دست بالا شد و بگنظرف باخت. اکنون حالا فاروق پهلوانوف مقابل فاروق فیض‌اللهیف مبارزه میبرد. باز هم فاروق صدا میکنند ولی همون فاروق هایی که هر دو هم ردیف فیلم هستند.
акнун инҷо ду фаррухе ки миёни ҳамдигар мубориза доранду номаълум ба хотири кадом фаррух каф мекубанд, чунки ҳар ду фаррух аст. аз ин пеш ҳам ду фаррухи дигар мубориза мебурданд, мин ҷумла яке онҳо файзуллоев ки ҳоло бо кӯлоҳи сурх мубориза мебарад. фаррухе ки аз вилояти мухтори кӯҳистони бадахшон аст. паҳлавонов аз канори кабут аст ва ман боварӣ дорам ҳамон гуфтаҳои болои ман ҳам ҳамон мухлиси зиёди мухлисони вилояти мухтори кӯҳистони бадахшон ҳастанд фикр мекунам, чунки бубинед ба хотири ӯ каф мекунанд. ҳар як имтиёзи ӯро бо кафкӯбӣ ва садои баланд истиқбол мегиранд. на ин аст мухлисӣ. чор бар сифр намояндаи вилояти мухтори кӯҳистони бадахшон дар пеш аст. хуб кор мекунад ҳараки пой. оҳо, ин зарбаи хуб буд. ҳудуди 10 сёнаи дигар мубориза аст. агар чарх зада зарба занад олӣ аст. 5 бар 0 аввалин раунд ҷамъбаст шуд ба суди мухлисон ва худи фаррух. паҳлавонов вилояти мухтори кӯҳистони бадахшон. паҳлавонов вилояти мухтори кӯҳистони бадахшон. ҳоло акнун варзишгари шаҳри душанбе афсӯс аз он мехӯрад ки даври аввалро бохтааст, аммо раунди дуюм дар пеш аст. анамин паҳлавону фаррух аст. офарин, мухлисонаш ҳам зиёд аст. инҷо меравем ба раунди дуюм. ҳоло раунди дуюм 0 бар 0. дар инҷо ҳам бояд эҳтиёт намояд паҳлавонов. аввалин имтиёз барои файзуллоев нишон доданд. ва мураббии файзуллоев талаб дорад ки зарбаи шогирд имтиёз дошт.
دو امتیازی اول برای پهلوانوف. دو بر دو. پهلوانوف ضربه های خوب دارد. اگر چرخ زد از ضربه ها رو به کار برد بسیار عالی کار میکند. فیض‌اللهیف اما پهلوانوف باید شماره ضربه های خود را هم زیاد نماید. این برد پهلوانوف است و اینجا مخلصانش به خاطرش کف میکوبند. آفرین. فروخ پهلوانوف در اصل پهلوانی خود را نشان داده برای مخلصان لبخند آورد. ولایت مختار کوهستان بدخشان حالا از رشد تایکواندو WT در ولایت مختار کوهستان بدخشان گفتیم و با قسمت فینالی رفت. اثر نام در اینجا تست میگذارد. حالا فعال هستند. لوازمات ورزشی و نبرد را نورالله بر مقابل نجم‌الدین آغاز میکنند. اولین ضربه این ضربه های به امتیاز است. در راوند اول مبارزه آنها هیچ نتیجه نداده است. اوه، ضربه سه امتیازه برای نورالله مرادوف از کنار کبود. این ورزشکار شهر دوشنبه است.
5-0. ҷавобан аз ҷониби наҷмиддин як зарба буд, вале беҳадаф. эътироз мекунад мураббии наҷмиддинов барои зарбаи сарзадаи шогирд. талабгор аст ки ин зарба имтиёз дошт. хоб 3 имтиёз доштааст дар асл. ҳисоб 6-3 ба суди амоно нуруллоҳ аз канори кабуд идома дорад. чӣ тариқи пой бештар зарбаҳо дар таеквондо WT иҷро мешаванд? баъзан як зарбаҳои дастӣ ҳам аст, тариқи мушт. як иҷро мешаванд. оҳо, фарин наҷмиддин ба нуруллоҳ баробар мешавад. инҷо аз ҷониби мураббии нуруллоҳ корт нишон дода мешавад. ин ҳолатро мебинанд ва баъдан боғузорӣ мешавад. ҳафт бар 6. як имтиёз барои нуруллоҳ аст. ҳар лаҳза метавонад ҳисоб тағйир биёбад. аммо наҷмиддин билохира ҳисобро тағйир дод. ба суди наҷмиддин давраи аввал ҷанбаст гашт. акнун барои дидани раунди дуюм меравем. давраи дуюм ҳоло 0-0 аст.
حساب تغییر نمی‌یابد. یک امتیازی اول برای نجم‌الدین از ضربه زدایو. شماره امتیازهای خود را بیشتر میکند. نجم‌الدین 2-0 می رود. اما اولین امتیاز را نورالله به خاطر کمفال بودن رقیب حالا شایسته شد. حساب برابر می شود. این هجوم نجم‌الدین احتمال است که نه هنوز نشد. یک امتیاز رو برای 30 ثانیه دیگر باقی مانده است از راوند دوم. راوند سوم هم در پیش. این جفت را شاید استقبال گیرد. در پای ضربه های هر یک ضربه که در سر می آید از جانب نورالله امتیازش بلند می شود. راوند سوم هست. یک بر یک در راوند سوم باز هم با هم وا میخورند اینها. این راوند حل کننده است. راوند نهایی و راوند تقدیرساز در نبرد این رقابت.
як имтиёз барои Наҷмиддин нишон доданд. ин имтиёз ҳисобро 4-1 кардааст. کار نجمیدین اکنون در راند سیوم او را به امیدی ها نزدیک میکند. نورالله چیزی شد که قفا ماند، اما 1 دقیقه بالاتر این به پررگی برای نورالله امکانیت میدهد که حساب را تغییر دهد. حتی نورالله را پیش میبرد. این ضربه زده نجم‌الدین هم امید بخش بود. هر دو مربیان اپلاسیا میدهند. برای دعوت داوران کناری رفری مرکز خود اونها را نزد خود دعوت میکند و قرار خود را میبرارد. چیزی نبود، نه با سودی ورزشکاری کنار که بود، نه با سودی ورزشکاری کنار سرخ. آنها را لازم است که در میدان مبارزه برند. این ضربه خوب، این دوباره ضربه که از جانب نورالله اجرا می شود. حساب مسعود نورالله جمع بست می شود.
کاری لباس های ورزشی خوب است. اکنون رقابت میان محمد جان و بهروز آغاز شد. وزن 74 کیلو محمد جان شهر دوشنبه حساب 11-0. حالا مسعودی ورزشکاری شهر دوشنبه جان بست می شود. در راوند اول دور دویم است. محمد جان در دور دویم نیست، اما پیش می رود. 4 امتیاز او را قدم به قدم به مرحله نوبتی می برد. هر یک ضربه نشان گرفته محمد جان خیلی خاطرمان و جدید است. هفت بر 0 9-0. خیلی عالی ضربه میزند محمد جان. این مسعود محمد جان است. محمد جان سنتف.
اکنون دوستان عزیز اینجا وزن بالا است. غیرتشو مبارزه میبرد با محمد جان. برای دیر موندن اولین امتیاز را برای غیرتشو نشان دادند. و محمد جان سون عطف از کنار سرخ. این نماینده شهر دوشنبه است. وزن 74 کیلو. محمد جان سون عطف با یک امتیاز. محمد جان نماینده شهر دوشنبه در رقابت‌های پیشتر هم نشان داد که خوب و شایسته کار میکند. حساب را بالا میبرد 7-1. سیزده بر یک دور اول و این در راوند اول 1-0. حالا میروند به راوند دوم. در راوند دوم حساب هنوز کشاده نشده است. اوه ولی ضربه 3 امتیازه.
دو امتیاز دیگر بالو است. 7 بر 1. اوه. حساب بالا می رود. حتی نکداونه که از جانب محمد جان سوناتوف غیرتچو غیرت زوده را برد. فکر میکنم این پیروزی کامل است. سوناتوف دست بالا شد پیش از مهلت. اومد فرمان ده تونجا هم کوز ایواز بکنه 6 دبای شده برای که بیا کی علی شو 6 دبای شده این وزن 80 کیلو است دوستان عزیز. از کنار کبوت اسلانبek فوزیلوف از شهر دوشنبه است. مقابل محمد امین رجب زاده نماینده ختلان مبارزه میبرد. این حالت تستی را گذاشتند و اکنون فرصت است که رقابت را آغاز کنند. اولین ضربه ها برای به دست آوردن امتیاز است. یک بر 0 نماینده شهر دوشنبه از رقیب پیش است. حساب 5 بر 0 شد. 5 بر 1. حساب برای اسلانبek بالا می رود ولی محمد امین ختلانی تو هنوز بجز از یک امتیاز دیگر حساب را تغییر داده نمیتواند. فقط اولی حاضر باز یک امتیاز دیگر شد ولی امتیاز ها کمتر هستند برای رسیدن به اسلانبek.
در حالت تکرار نیست افضلیت اسلانبک رو میبینیم. این راوند دوم است. شش بر صفر اسلانبک را احتمال است که در دوره های اول موفق گرداند. پیش از مهلت حجت برای دوام دادن رقابت هم نباشد. ده بر صفر حالا بالا است. چهارده بر صفر علاقه پیروزی است. اسلانبک نماینده شهر دوشنبه دست بالا می شود. حالا اینجا ورزشگر نعیم جان از شهرانوایی توبه مرکز در وزن 87 کیلو حضور دارد و در حالت نبودن رقیب اینجا غالبیت به نعیم جان داده می شود. سفالوف است.
اینجا اکثری ورزشکاران حضور ندارند، به این خاطر بعضی را غالب و بعضی دیگر را در اینجا مغلوب میدانند. حالا وزنهای بالا می آیند. اکنون وزنی تا 87 کیلو داستان از خطلان دو، قابل اسفندیار داستان عمرف با اسفندیار سعید علیف مبارزه میبرند. برای برآمدن به قسمت فینالی آنها تلاش میکنند. حساب 4-0 به سود اسفندیار. هر دو از خطلان هستند، یکی از خطلان یک و دیگر از خطلان دو. حساب 1-1. سه بر یک حساب نشان داده است داستان را مقابل اسفندیار. داستان عمرف با تناسب 4-1 در پیش است نسبت به رقیب. شش بر یک است.
даври аввал бо гузашти 1 дақиқа 6-4 боқӣ мондааст. ҳар лаҳза ҳисоб тағйир меёбад. یک بر صفر دوستان حساب رو بالا میبرد در راوند دوم. در دور اول اسفندیار فعال بود. حالا میتواند که دوستان در دور دوم غالب شود و راوند سیوم پیشکش کردند، وگرنه با این در دور دوم شکستی دوستان باخت است برای اون. دوستان در دور دوم نسبت به رقیب فعالتر است. شش بر دو. شش بر دو. 6 بر 3 می شود. اوه، از اینجا کار است که باید اکنون داوران انیق کنند.
دوستان اومارف به فینال رفت. این وزنی 87 کیلو است. محمد فرید سفرов بر مقابل رقیب خویش از کنار سرخ این هم باشد نعیم جان است. سافولو در راوند اول مبارزه میبرند. محمد فرید سفرов این ورزشکاری که قدش پستر است ولی سافولو باشد نعیم جان قدی بلند دارد، شاید امکانیت ضربه‌زنی او زیادتر باشد. سه بر صفر نعیم جان سافولو در پیش است. در ثانیه های آخر هنوز هم پیشروی را از دست نمیدهد.
1-0 اینجا حساب در دور دوم با سود محمد فرید می باشد. محمد فرید که در دور اول کم فعال بود حالا فعال گشته است. اگر این حساب 1-0 باقی ماند پس ممکن است که راوند سوم هم شود. اما سافولوف هیچگاه پیشروی را از دست دادنی نیست. تا بالا می رود. نکداون اول گشته یا برگشته نعیم جان سافولوف در این نبرد پیشرفتی را از دست نمیدهد و به قله ظفر نزدیک می شود. و این برد است برای نعیم جان سافولوف.
акнун дӯстон рақобатҳои даставӣ оғоз шуданд ва аввалин шуда инҷо дастаҳои шаҳру ноҳияҳои тобеи марказ бо дастаи хатлон 1 вориди рақобат шуданд. акнун ҷуфти аввал дар ин рақобат нерӯсанҷӣ мекунад. ҳамону варзишгар аз дастаи шаҳру ноҳияҳои тобеи марказ пешсаф аст. талош мекунад Сайёд Акрамзода, варзишгар аз бохтар, вале тафовут ниҳоят зиёд аст ва дақиқаҳо низ далакай гӯем ки ками дигараш мондааст. тафовут чуноне ки гуфтем воқеан зиёд аст ва талоши Акрамзода Сайёд воқеан хуб буд, вале ҳамагӣ тавонист ки 12 холро ба даст биёрад ва ба ҳамин тартиб акнун ҷуфт миёни дастаҳо иваз мешавад. талош мекунад варзишгар аз дастаи хатлон ва варзишгари протектори кабуддор низ аксулъамалҳои хуб нишон медиҳад ва ин зарбаҳои пай дар пай ба гӯем ки кӯлоҳи рақиб бархӯрд ва гӯем ки тавонист ки боз 6 холи дигарро таъмин созад. тафовут ҳамоно зиёд аст ва бояд ки варзишгарон аз дастаи шаҳру мазарат аз дастаи хатлон боз ҳам кӯшиш ба харҷ бидиҳанд, чун дар умум 20 хол пеш ҳастанд. 22 хол шуд акнун пешдасти дастаи шаҳру ноҳияҳои тобеи марказ ва ба ҳамин тартиб боз гӯем ки ду зарбае ки ба сар ҳаво дод, он ҳам арзёбӣ гардид. акнун тамом. боз ҷуфти дигар рӯи майдон меоянд. бояд ки гӯем ки тафовутро наздиктар ба рақиб кунанд ва ана ҳамин зарбаҳои тобишноке ки ният дошт варзишгар аз дастаи хатлон бояд ки равона мекард. акнун таваккалро бояд ба кор бурд, чун бисёр тафовути холҳо бузург аст ва ба ҷуз таваккал, ба ҷуз ба қавли риск дигар коре намебояд кард. ду варзишгари дигар метавонад ки инҷо иваз шавад ва ба ҳамин тамом. варзишгарони шаҳру ноҳияҳои тобеи марказ бисёр қавӣ ҳастанд ва ҳунари вижа инҷо намоиш медиҳанд. хуб, мухлисон ҳам инҷо варзишгарони худиро дастгирӣ мекунанд ва мебинем ки боз зарбаҳои пай дар пай ҳадаф раст ва ин зарбаи тобишнок ки бисёр олӣ ва
дар фазо ба ҳадаф расид. зарбае буд ки кӯлоҳи рақибро аз сараш берун кард. акнун холгузорӣ 70-33 аст дӯстон. ин бисёр ҳисоби калон аст ва ғайриинтизор барои дастаи хатлон 1. боз як кӯшиши дигар, боз як зарбаи гӯем ки тобишноки аз пушт ки равона кард. қариб буд ки ба мақсад бирасад, вале ҳамоно рақиб ҳис кард ва зуд ин ҳолатро бартараф намуд, чун боз 4 холи дигар инҷо ба нафъи кор нахоҳад буд. пойзаниҳо аз сӯи ҳарду варзишгар, зарбаҳои мустақими ба истилоҳ долиёчагӣ. хуб, ба ҳамин тартиб тамом. акнун бо тафовути ҳисоби бисёр дастаи хатлон 1 гӯем ки аз дастаи шаҳру ноҳияҳои тобеъ марказ шикаст хӯрд. ҳузури варзишгарон ва мухлисони ин риштаи зебо дар нишастҷойҳои ин толорӣ бо шукӯҳ зиёд аст ва баъд аз чанд лаҳза инҷо маросими бо тантана кушода эълон гардидани чемпионати Тоҷикистон моро интизор аст. хуб, наворҳои такрориро аз сӯи ҳамкорони мо мушоҳида мекунем. акнун як дасти дигар рақобатҳо миёни варзишгарони он ду даста ки қаблтар ҳунарнамоӣ мекарданд инҷо барпо мешавад. варзишгароне ки рӯи гилем набаромада буд дарҳол иваз мегардад варзишгар. ин зарбае ки бо пой равона гардид бояд арзёбӣ мешуд, вале гӯем ки ин тавр нашуд ва эътирози ҳамдастагони худро онҷо интизорам шуд, вале ҳамааш бефоида. тафовут ҳамоно 3-0 аст, чун зарбаҳои ҳадафрас инҷо камтар эҳсос мешавад ва бояд ки ана ҳамон гӯем ки ба протектор ва ё кӯлоҳ бархурди қавитар дошта бошанд, чун онҷо асбобҳои ва ё ҷиҳозҳои хабаррасоне ки дар кӯлоҳ ва дар протектор насб шудааст бояд ки ҳис кунад зарбаро ва пас он арзёбӣ мегардад. як зарбаи дигар инҷо бо даст равона гардид ва он ҳам холгузорӣ шуд. ба пояш бархӯрд варзишгар аз шаҳру ноҳияҳои тобеи марказ, вале айби худаш буд варзишгари кӯлоҳ сурхро. акнун ҳамоно зуд иваз мешавад. варзишгари дигар рӯи гилем меояд, қувваи нав, нафаси тоза ва боз дигарбора саёд акрамзодаро мебинем ва ӯ дарҳол тафовутро дигар кард. ба ҳамин тартиб
мураббӣ аз шаҳри ноҳияи тобаи марказ ки аслан мураббӣ аз шаҳри ҳисор аст. зуд бачаҳои худро иваз мекунад ва ҳамон варзишгаре ки бисёр зарбаҳои хуби тобишнок дорад инҷо рӯи татами баромад, вале ҳамоно кораш ба ҳадаф намерасад ва боз як зарбаи дигар ҷаҳида ба ҳадаф расонид Саёд ва он ҳам арзёбӣ гардид. талош ниҳоят зиёд аст аз сӯи варзишгарони хатлонӣ, чун дасти аввалро онҳо бохта буданд ва мураббӣ дарҳол дар ин шакли рақобатҳое ки инҷо метавонанд зуд иваз кунанд варзишгаронро тактикаи дигарро ба пеш бурд. бо 10 хол зиёдтар варзишгарони хатлонӣ ба пеш гузаштанд. ва зуд иваз мегардад варзишгар ва варзишгари қавитар рӯи майдон мебарояд. якам рақобат инҷо намоиш доданд варзишгарон, якам муҳорибаро. ва он албатта хилофи қоида буд, якдигарро доштану партофтан. дар ҳолати клинч ва ё ҳолати наздик будан варзишгарон кам истифода мекунанд ҳамон зарбаҳои бо даст равона гардидаро. ҳеҷ набошад як холро таъмин мекунад ва гӯё ки варзишгари хатлонӣ гапҳои моро шунид ва дарҳол зарбаи мустақими бо дастро равона кард. хуб, ана ҳамин варзишгаре ки алон бо муҳофиз ва ё протектори кабут инҷо ҳунарнамоӣ кард, тавонист ки тафовутро ба кулли дигар кунад ва чанд холе ки гӯем ки арзишманд буданд тавонист тафовутро дигартар кунад, вале Саёд Акрамзода боз дигарбора омаду 4 холи дигарро ба дастаи худ номнавишта кард. тактикаи найрангдор ва ё ҳилаҳои усули зарбазаниро умуман истифода намекунанд. ҳамагӣ зарбаҳое гӯем ки пай дар пайи мустақим ва ё якам тобишнокро инҷо равона мекунанд ва гӯем ки бояд ки якам аз тактикаи гӯем камкам фиреб додани рақиб истифода кунанд. албатта мефаҳмем ки ин рақобати гӯем ки dastavӣ аст ва баъзан ин зуд варзишгарон иваз мегарданд, вале ба ҳар хотир бояд ки ба қавле каларо истифода бурд ва боз як зарбаи хуби варзишгар аз дастаи хатлон якро мо инҷо мушоҳида намудем. акнун ин ду варзишгар аз дастаҳои худ қавитаринҳо гӯем ки ба ҳисоб мераванд, чун ҳардуи ҳамин чи Акрамзода Саёд ки алон иваз гардид ва чи ҳамин варзишгари хушқаду қомати протектор кабуд
тавонистанд ки ҳисоби зиёди холҳоро ба дастаҳои худ таъмин созанд. акнун ҳамлаи пай дар пай варзишгари хатлониро инҷо мо мушоҳида намудем ки на ҳамааш арзёбӣ гардид, чун зарбаҳое буданд чуноне ноқавӣ. акнун тамом вақт ба итмом расид ва ба ҳамин тартиб ҳисоб баробар мешавад. вале инҷо мо акнун мебинем ки кадом даста ғолиб мегардад, чун аз рӯи шумораи холгузориҳо ҳисобу китоб мегардад ва дастаи қавитар дастболо мешавад. ҳурмати иззати якдигарро дигарбора ба ҷо меоранд варзишгарон ва ба ҳамин тартиб даста аз шаҳр ноҳияи тобеи марказ ва ё тобеи пойтахт ба марҳилаи дигарро хат мегиранд ва акнун идома меёбад рақобатҳои даставӣ ва ин навбат дастаи шаҳри Душанбе бо дастаи Хатлон ду рӯи майдон омаданд ва баъд аз чанд лаҳза акнун нерӯсанҷиҳо аз рӯи рақобатҳои dastavî оғоз мешаванд ва ана ин мухлисӣ аз сӯи гӯем ки ҳаводорони теквандо ва инчунин варзишгарони ин ришта ба майдондорон аст. мухлисон хеле зиёданд дар нишастҷойҳои толор ва ҳаводорони ин ришта аз ин бармеояд ки дар кишвар хеле зиёданд. ҷуфти аввал аз шаҳри Душанбе ва аз дастаи Хатлон, аниқтараш аз дастаи минтақаи Кӯлоб инҷо рӯи гилеми рақобат баромаданд ва акнун нерӯсанҷӣ
این دو دسته بعد از ثانیه‌های به شمار شروع می‌شوند. دسته شهر دوشنبه با دسته شهر کلوب نیروسنجی میکنند در دایره رقابت‌های دستوی و بعد از رقابت‌های دستوی که در این گلیم به اتمام میرسد، رقابت‌های فینالی در وزن‌های تا 63 تا 87 و اینچنین تا 54 میانی پسران با وقوع میپیوندد و اکنون حالا هم از اولی رقابت حساب همان است، یعنی 2-0 به فایده ورزشکاران دوشنبه و در حال بعد از یک حمله خوب حساب تغییر یافت. اکنون ورزشگر از کلوب پیشصف شد و دیگر باره تایکواندوچی از دوشنبه پیشصف گردید. یک کم خسته می نماید ورزشگر از پایتخت و همین طور پیشصف است. باید که این ضربه رو به هدف میرساند. دیگر هیچ جای شک و شبهه نیست. جفت ها عوض می شوند. خوب اکنون به هجوم میگذارد ورزشگر از شهر کلوب، چون عقب نشینی میکنند با خالهای گویم که چندان زیادتر. باید که جو 3 خال دیگر ارزیابی میشد ولی نمیدونم به کدام اثر و به کدام جرم این کار نشد. ضربه خلاف قاعده از سوی ورزشگر کلوب اینجا
به هدف رسید و اکنون تفاوت گویم هیچ بر هیچ حساب گویم که برابر می شود. ضربه های یکم گویم که راست و هدف رس رو ما نتوانستیم مشاهده کنیم از سوی ورزشگر از کلوب شهر. و این ضربه هدف رس توانست باز هم ورزشگران شهر دوشنبه رو تا جای به پیش برارد و همون ورزشگران کلوب شهر پیش صفند با تفاوت 2 خود. هر دو ورزشگر تلاش میکند ولی کمتر ما میبینیم ضربه های نتیجه بخش رو. و باز یک حمله با ضربه است توبیش که از پشت روانه گردید و راست به سر رقیب برخورد و 4 خول دیگر رو نصیب شدند. عقب نشینی میکنن ورزشگران پایتخت و اکنون حساب با تفاوت 6 خول به پیش گذشت به نفع ورزشگران کلوب زمین و همون تفاوت دیگر شد. یکم سیستم گویم که اینجا ایستاده خب اکنون تفاوت دیگر می شود و می بینیم که دسته پایتخت با پیش می گذارد. رقابت حالا هم شدت می گیرد و همونو گویم که رنگ دیگر هم گرفت. کوشش های زیاد از سوی هر دو ورزشگر از دسته های دوشنبه و کلوب، ولی
می‌بینیم که ورزشگری دوشنبه شهر پیش صف است و به همین ترتیب با اتمام رسید این دیدار. دسته شهر دوشنبه پیش دست است. یک راوند دیگر رو ما خواهیم دید. خوب اکنون به همین ترتیب با همون حسابی که اینجا 1-0 بود رقابت ها به پایان میرسد و ورزشگران دوشنبه شهر توانستند که غالبیت کامل را نصیب خویش کردند. اکنون رقابت فینالی رو اینجا خواهیم دید در وزن تا 63 کیلوگرم. حالا دوستان عزیز قسمت فینالی میان مردان شروع می شود. اینجا نماینده ولایت مختار کوهستان بدخشان فروخ بر مقابل لایق ورزشگر از شهر دوشنبه است کنار کبوت میان همدیگر مبارزه را آغاز می کنند. دولتزاده لایق است 2 امتیاز اول را به دست می آورد. حساب 1-0 است به سود لایق دولتزاده از کنار کبود نماینده شهر دوشنبه. تجربهش زیادتر است نسبت به فروخ. یک امتیاز برای فروخ هم بودند. حساب برابر بشود 2-2 می شود. اکنون 2-2 در راوند اول
این حساب را باز فاروق تغییر میدهد. فاروق خوب کار میکند، مخلصانش هم زیاد است. کار فاروق از ولایت مختار کوهستان بلخ. شما فارین ببینید امروز جوانان پیدا میشوند از گوشه و کنار مملکت که در مقابل ورزشکاران مرکز نبرد شایسته و حتی بالاتر از آنها رقابت میکنند. باید رقابت سالم در منطقه های جمهوری تاجیکستان دائما عمل کند، چون رقابت سالم باشد ورزش هم پیش می رود. لایق در راند اول شایسته لایق گردیدن حساب را کمی بالاتر برد از پیشترهای خودش، ولی نرسیده است هنوز با فاروق. حساب برابر می شود. اکنون چند ثانیه دیگر لایق راند اول را با سود خود جان بست کرد. خیران امتیاز برای احدی است. حالا اعتراض از جانب مربی فاروق. مربی فاروق اعتراض دارد که ضربه به سر رسانیده شاگردش به امتیاز ماند. این مربی از ولایت مختار کوهستان بدخشان است. آفرین، شاگردی او بسیار خوب رفته ایستاده بود، ولی در لحظه های آخر راوند یکم کمی خسته شد. فاروق را امتیاز دادن و راوند اول با سودیو. نه، این اولین امتیاز است یا راوند اول بود؟ اولین امتیاز است برای فاروق. دو امتیاز دیگر بالاتر، 10-0.
11-0. حساب بالا می رود. مسعود فاروق. این راوند با پورگی مسعود فاروق است. 18 می شود. فاروق اگر چونی فعال میشد در دوره اول کیها باز دست بالا شده بود. دو امتیاز رو کمتر میکنه. ده بر 1. اکنون راوند سوم راوند حل کننده است. راوند حل کننده فرو رسید. سه بر 0 پیش می رود فاروق. حساب برابر می شود. این ضربه های بسیار شایسته. برابر حساب است. 4 بر 4. افتیدن امتیاز برای رقیب میدهد. این نبردی بسیار سنگین است برای هر دو. این اولاد رو میبینیم چگونه بود. این ضربه کمربند پایان است که ضربه ممنوع است. حالا اینجا میبین انم این ضربه است که ضربه بسیار خطرناک است.
باید حساب 5-5 باشد، چون یک تنبیه برای ثانیه های آخر هنوز دور هستند، ولی فاروق خوب کار میکند. چی فاروق چی لایق. این ضربه عالی بود. اگر میکنم اینجا اینجا ثانیه ها باید ایستن. این رقابت سنگین و خیلی مرکب بود. اوه، همون شکلی که لایق دولتزاده عرف را ضربه زده بود، همون شیوه حالا ضربه از جانب فاروق پهلوانوف بود به جانب عرفش. اینجا برد با سود ورزشگر شهر دوشنبه لایق. لایق دولتزاده بالاخره رقابت را به سود خود جانبست کرد و نشان طلای وزن 63 کیلو را از آن خود کرد، شایسته برآمد کرد.
ин набарди дигар аст барои ба даст овардани нишони тиллои дигар достон бар муқобили Асланбек мубориза мебаранд. достонбек шокиров шаҳри душанбе ва файзиддин шодинов хатлон ду инҷо аст. достон ҳоло шокиров хатлон ду инҷо баръакс нишон дода шудааст. барҳол достонро достонбек шокиров ки шаҳри душанбе омадааст дар табло хатлон ду мегӯянд. хоб муҳим достон бар муқобили Асланбек мубориза дорад. ду имтиёзи аввал барои достон аст. достонбек дар пеш аст. ҳисобро Асланбек боло мебарад. ҳисобро 6 бар 2 мекунад. дар даври аввал 1-0 Асланбек дастболо гардид. инҷо даври дуюм шурӯъ шуд ё раунди дуюм 3-0 Асланбекро даври дуюм ҳам пеш мебарад. агар Асланбек дар даври дуюм ҳам дастболо шавад, пас эҳтимол аст ки аниқ аст ки ӯ даври сеюм мубориза намебарад. агар ба шарте ки чун раунди аввал Асланбек фаъолиро аз даст надиҳад. оҳо 7-0 мешавад.
Dostonbek Shokirov. جو Aslanbek با نتیجه 7-9 میبرد حساب را. پای در پای حساب را بالا میبرد. دوازده بر صفر این پیروزی است. دیگر یک می شود به خاطر افتیدنش. این علاقه پیروزی Aslanbek است فکر میکنم. این بردی Aslanbek بود و همین طریق برنده نشان طلا گشت. خوب اکنون دوستان رقابتی آخرین دستوی میانی ورزشگران شهر دوشنبه و شهر ناحیه توبه جمهوری اینجا جریان میگیرد و این اکنون رقابت فینالی خواهد بود. خوب اکنون رقابت آغاز شد و خلاف قاعده عمل کرد ورزشگر از پایتخت. از چهره ورزشگر از شهر نوحه توبه جمهوری هم معلوم است که بسیار ضربه ناراحت کننده بود و همون ضربه ها به هوا روانه میگردن و هیچ نتیجه اینجا به بار نآمد بعد از چند تلاش هر دو ورزشکار. اینجا رنگی که نوجوری ها در کلاه و یا در محافظی
кадоме аз варзишгарон мушоҳида шуд ва дар ҳол рақобат бозист шуд. чӣ хатои техникиро онҷо бартараф мекунанд ва ҳама омода аст. Акнун идомаи рақобатро менигарем. бисёр зарбаи хуби тобишнокро аз қисмати поён раво дид ба рақиб варзишгар аз пойтахт, вале хуб он зарба арзёбӣ нашуд. ин холе ки рӯи намолавҳа 1-0 буд, сараввал он барои муҷозот шудани рақиб буд. дар теквондо ҳамин гуна аст. агар муҷозот шуд рақиб ба нафари дигар як хол тақдим мегардад. зарбаи баҳои дигар ки инҷо баъд аз 1-0 2-0 шуд, ин ҳам барои ҳамон зарбаи тобишноке ки хуб ба назар мерасед барои ҳамон баҳогузорӣ шуд. акнун ду дастаи қавӣ дар қисмати ниҳоӣ нерӯсанҷӣ карда истодаанд ва алон варзишгарон аз пойтахт пешсафанд. ивази варзишгарон акнун баъд аз муддати начандон зиёди рақобат акнун ҷуфти навбатӣ рӯи гилем омад ва мебинем ки на он қадар шитоб мекунанд ин ду варзишгар, махсусан варзишгари кабудпӯш ки хуб нишон мегирад, баъдан зарба мезанад. эътироз мекунанд мураббиён ва варзишгароне ки аз дастаи шаҳр ноҳияи тобеи ҷумҳурӣ онҷо қарор доранд, вале зарбае ки равона кард варзишгар на он қадар қавӣ буд ва таъсирбахш набуд. дигар бора санҷиши кӯлоҳҳоро инҷо пешниҳод мекунанд. чӣ гуна гуфтем охир зарба на он қадар эҳсоскунанда буд, барои ҳамин арзёбӣ ҳам намешавад, вале мумкин аст ки ягон хатои техникӣ инҷо сар зада бошад. ноҷуриҳоро бартараф мекунанд акнун ситоди доварон. як кам бием таваққуф мекунем. акнун дастгирӣ аз сӯи мухлисони дастаи шаҳру ноҳияи тобеи ҷумҳуриро мо инҷо эҳсос мекунем аз канори майдон. якам тӯл кашидана ҳамин ҷурсозӣ ва ё бартараф намудани ҳолатҳои яъне заъфиятҳои техникӣ ва ҳамоно интизор мешавам ки дигарбора рақобат шурӯъ шавад.
مخلصان باز هم دستگیری را زیاد میکنند، باز هم هواداری میکنند از دسته شهرمندی توبه جمهوری و اینچنین مخلصان از دسته دوشنبه نیز اینجا و دستگیری هم سبق و هم مشق خود پرداختند. اکنون رقابت ادامه می‌یابد. نافهمی و ناجوری ها برطرف شد. انا همین حالتی که نزدیک میشوند باید که ضربه به قسمت بدن روانه گردد. این هم باشد یک خل بهاگذاری باید کرد، ولی ورزشکاران آن حالت را استفاده نمیکنند و این کاری که ورزشکاری کبودپوش انجام داد از فاصله دور با دست دویدن با کار نمیرود. ضربه ها هستند گویم با بدن هم میرسد ولی با قسمت درکاری اینجا رسش نمیخورد و به همین طور ما در نمولوها یگان خال نمیبینیم. باز ایوازی ورزشکاران اکنون جفت سیوم با تاتامی میبراید. خب اکنون شدت میگیرند ورزشکاران و بر اثر دو ضربه خوب حساب و نفع ورزشکاری کبودپوش گردید. باز یک ضربه که مستقیما به سر برخورد سه خال دیگر را به دسته شنتمه یعنی شهر و نواحی توبه مرکز تامین شد. بسیار عالی هنرنمایی میکند ورزشکاری کلاه کبود و در حالت همون گویم که افتیش هم ورزشکارو ضربه روانه میکنند تا اینکه تا آخرین لحظه شانس رو گویم که استفاده کنند. اوه انا این ضربه دسته دوشنبه رو با پیش بود. در عکس العمل خوب هنرنمایی کرد ورزشکاری کلاه سرخ. اکنون حساب 12-17 است. ورزشکاران پایتخت با پیش برآمدند. اینجا باید ورزشکاران عوض گردند. تا اتمام 2 دقیقه دیگر باقی مانده است. و این 2 دقیقه میتواند تقدیر دسته ها را حل کند.
ҳамин таврам шуд. Боз ҷуфти навбатӣ. акнун норозигӣ аз тарафи дастаи шаҳру навоӣ тобеи марказро мо мушоҳида кардем ва ду хол эътироз доранд ки баҳогузорӣ нашуд. ду огоҳӣ пайҳам гирифт варзишгари Кабулпуш ва воқеан бисёр зебост ана ҳамин зарбаҳое ки дар фазо рух медиҳанд. вале он зарбаҳо ҳамагӣ бенатиҷаанд. андак наздик мешаванд рақибон низ ва ду холи чор холи дигар акнун мерасад ба дастаи шаҳру навоҳӣ тобе ба марказ. ба ҳамин тартиб ҷуфти охиринро мо инҷо мушоҳида мекунем ва ин рақобат ҳалталаб хоҳад буд. хуб, акнун ҳисоб ҳоло ҳам гӯем ки ба нафъи шаҳри Душанбе аст. то итмом 30 сонияи дигар боқӣ монду бас ва акнун мебинем ки ҳисоб баробар мешавад. лаҳзаҳои ҳассос барои ҳар ду даста инҷо фаро расид ва як ҳамла ва ё як кори муфид метавонад ки дастаро ба пеш бибарад. бисёр огоҳӣ мегирад варзишгари Кабулпуш ва акнун зарбаҳои аз ҳар ду ҷониб боз ҳам ҳисоб баробар 26 ва 26 аст. дар лаҳзаи охирин варзишгаре аз Душанбе тавонист ки ғалабаро ба дастаи худ таъмин кунад ва ба ҳамин тартиб дастаи Душанбе ғолиби чемпионати Тоҷикистон дар соли 2023 эътироф мешавад. наворҳои такрорӣ аз сӯи ҳамкорони мо. баъд аз чанд лаҳза маросими ҷоизасупорӣ мегузарад. акнун ғолибону ҷоизадорон ҷиҳати супоридани гирифтани аниқтараш ҷоизаҳои худ омода мешаванд. Ne, baba.
yazılmış. Koş. Yakın سیم جونست جون برای شنبه گرفته یا قیمت با دسته شهر و نواحی تابع مرکز جمهوری تاجیکستان از جانب دیرکتور این مجمع با شکوه ورزشی منوچهر شریف زاده یک کفکوب صمیمی شما به خاطر نایب قهرمان ها. دوستان عزیز، من باور دارم که در اینجا مخلصان دسته شهر و نواحی تابع مرکز یک کفکوب صمیمی شما به خاطر آنها. باور کامل دارم که در اینجا مخلصانه که حضور دارن. دسته رقم 1 دسته شهر دوشنبه. دوستان عزیز، با کمال احترام حالا از رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان محترم رحمان زاده عبدالله خواهش میکنیم برای برندگان نشانه های زرین شهر دوشنبه. مخلصان دسته شهر دوشنبه هستند. کفکوبی های صمیمی شما. و اکنون دوستان عزیز، از همه بسیار هم فرصت مناسب برای سپریدن همان شام است. شام قهرمانی از جانب رئیس فدراسیون تکواندو WT زین الله شریف زاده برای دسته شهر دوشنبه تقدیم می شود. مخلصان عزیز، برای برندگان مدال های نقره و برنده مدال طلایی شام یک کفکوب صمیمی بزنه. آرزو میکنم که همیشه دوستی و برادری میان ورزشکاران ما پایدار باشد و همیشه ورزشکاران ما طلایی باشند. دسته مخلصان دسته شهر و نواحی تابع مرکز به خاطر دست پروران یک کفکوبی میزنیم.
حالا اکنون برای برندگان مدال های طلا شهر دوشنبه کفکوبی میکنیم. مبارک باشد پیروزی. بار دیگر حضور همه شما را مخلصان عزیز بله تالار خیر مقدم میگویم.